مدئجي جي عيدگاهه محلي جي لڳ جيڪو غريب آباد محلو آهي اتي موجود آهيون ۽ هي جيڪو آهي تان ڏسو ته هتي جيڪا گندگي آهي اها ٿيڻ سبب جيڪا گهٽين ۾ اچ وڃ جي ڏاڍي تڪليف آهي روم آهي ناليون بلڪل ناهن ٺهيل نيڪال جو جيڪو سسٽم آهي اهو انتهائي ناڪاره آهي هي تان ڏسو هنن کي به نالي جي سخت ضرورت آهي هنن پاڻ جيڪو آهي ائين جيئن نه ڳوٺن ۾ هوندو آهي سسٽم ائين جيڪو آهي نالي هي يڪو جيڪو آهي آخر تائين هي گهر آهن ائين نه آهي ته ڪو گهر نه آهن هي تان ڏسو هي مدئي جي ٽائون هي پيور بلاڪ لڳل آ هي ٽائون جي طرفان پيور بلاڪ لڳل آ اها سٺي پيش رفت آ معنيٰ هتي جيڪا پٺتي پيل جيڪو پري پري جا علائقا آهن شهر جا پسمانده علائقا اتي به ٽائون جي طرفان پيور بلاڪ لڳل آهن انتهائي خوشي ٿئي ٿي پر ٽائون انتظاميا کي ان سان گڏو گڏ جيڪو آ هي جيڪو ڊرينيج جو سسٽم آ هي سڄو ڊرينيج جو سسٽم معنيٰ شهر کي آبادي کي بگاڙي ٿو وڏي تڪليف ٿو ڏئي معنيٰ هي پاڻي جيڪو آ هي نڪري نٿو ڀاء مان هتان نه مان پاڻ مزور آهيان ڀاء. مزور جيڪو آ نڪري ڪونه ٿو نالين مان. هي صفائي آهي ڪونه هتي ڪچرو لڳو پيو آ. صفائي نه ٿيڻ جي ڪري نٿو نڪري يا مطلب آ ته نيڪر مٿي آ هيٺ آ ڇا مسئلو آ. نيڪر اهو ڏسو توهان جي سامهون پيو آ. ها مان ته نالين ۾ ته بيٺو آ ته ناليون به ٺهيل آهن ته نڪري ڇو نٿو پاڻي. پاڻي آهي پر پهرين ڳالهه اها ئي آهي ته ناليون ٿي ويون صفائي. اڇا. ٻيو روڊ ٿي ويا آهن مٿان. مٿي صحيح. هاڻي اسان جي چوڻ جو مطلب آهي ته ٿورو جيڪڏهن هن کي رپيئرنگ ٿئي ۽ هن جو تڙو ڀرجي وڃي صحيح. ماشاء الله پاڻي نه بيهندو. اڇا. ۽ هي ڪلاس جيڪي ٿورا ٿورا ڀڃي ويا تڪڙ ۾ ڪجهه هيٺ ٿي ويا آهن. صحيح. پوء انهيء ڪري ان ۾ اهو ڪچرو وغيره جيڪو لڙي اچي ٿو اهو ڦاسي ٿو پئي. ته مصيبت اها آهي اسان چئون ٿا الله ڪري ان منجهان جند ڇٽي وڃي. اڇا هي جيڪي پيور بلاڪ لڳا آهن ته پيور بلاڪن سان گڏ نالين جي رپيئر نه ڪري ويا آهن. نه نالين جي هي جيڪي وٽ آهي اوري ها اها رپيئر ڪئي هئم. وٽ اورين به سائين ڏسو نه هيء وٽ اورين آ سڄي معنيٰ مٽيء جي ڄڻ ته ٺهيل آ. منهنجو مطلب چوڻ جو آهي ته نالي جو هاڻي اٿلي ٿي پون ته هي اسان پنهنجو ائين بچاء ڪيو آ. اڇا اڇا اڇا. ڪي اسان کي هي ٺاهي ڏيو ته اسان جو جيئن اچڻ وڃڻ اچڻ هاڻي وڃڻ ٻاهرون معنيٰ ٿئي ٻاهرون ٿئي. ٻاهرون ٿئي ٻار آ ٻچو آ ڪو بيمار سيمار ڪو ٻيو ٽيو هونء ته اسان هيڏو هاڻي ڏسو نه پاڻي اڌم ويو. هيء جيڪا گهٽي آ مان توهان کي ناظرين ٻڌايان ته هيستائين پيور بلاڪ لڳل آ هيء گهٽي وڃي اسٽيڊيم کان نڪري مٿي روڊ تي نڪرندي. سڌو بس هيء جيڪي وڃي ٿي نه اسٽيڊيم واري روڊ ۾. ٺيڪ آ ته جيڪو آ تو ٽائون چيئرمين کي جيڪي هتان جا محلي واسي يا جيڪو آ گذارش ڪن ٿا رڪويسٽ ڪئي آ ته هيء اسان کي معنيٰ گهٽي ٺهرائي ڏيو تان ته محلي واسين کي تمام گهڻي سهولت ٿيندي سهولت ٿيندي ٻيو هي ڏسو ٿا گندگي آ نه هيڏي اچڻ آ نه ڪنهن جو وڃڻ آ صحيح صفائي پنهنجو پاڻ ڪرايون ٿا اسان ٺيڪ آ ٺيڪ آ حقيقت ۾ ڏاڍي اسان کي ڏکيائي آ. منشيات وغيره هيروئني انهن جو توهان کي ڪا تڪليف آزار آهي ڪونه؟ هي ته پائيپ ڏسو ٿا نه ها ناهي آزار هي پائيپ هٿ پٽي پٽي ٻاهر جيڪي نڪر جائن ها ها بس اهي پٽي پر هاڻي ڇا ڪيون هڪڙي انهن کي ڪنو مرض جو اهو اچي خدا وڌو آهي معنيٰ اهو الله ڇڏائي نه ان سان محلي ۾ ڪا تڪليف معنيٰ اها چوري ٿئي ٿي چوري ڪري ٿا وڃن. چوري ٻوري بس اها ئي آ پائي پئي ٽڪرو هٿ اچي وڃي ڪو ڪاٿو وڃي ٻاهرون سٽ ڏئي ڀڃون هليا ويا بس اها ئي ڳالهه آ ٻي تڪليف ناهي تڪليف ڪانهي ٺيڪ آ.